الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اپنا دیس ناظرین، السلام علیکم۔ میں تساں نا میزبان رحیم شوکت، تساں نی خدمت چ حاضر ہاں ایک نئے ویڈیو نال۔ تے امید کرنا کہ سارے بھین بھرا خوش ہوسن، باش ہوسن۔ اللہ تعالیٰ سارے کی خوش رکھن، باش رکھن۔ اج اساں موجود ہاں اپنے علاقے نے اندر، تے میں ہا چلو اپنے ناظرین کی، کہ سارے جڑا وائرس پھیلیا ہوا اس نے اندر، اس نی وجہ تو اساں سارے گھر لاک ڈاؤن ہوئے ہوئے ہاں، گھروں باہر نہیں نکلی سکنے، لوکاں نے دماغ جڑے محدود ہوئے ہوئے ہیں، کیاں کہ اس بیماری نی وجہ تو سارا دل دماغ سارا کچھ خراب ہویا ہوا۔ تے اساں آ چلو تساں کی جڑا نا تھوڑا جا باہر نے علاقہ دساں تے اپنیاں جڑیاں نا کنکاں ن، جنہیں گندم ہی آخنے تے اساں اپنی زبانی کنکاں آخنے آں۔ تے جنوں جڑے نا خاص طور سارے جڑے نوجوان، انہاں واسطے ایک بڑی مشکل ہے، کیونکہ جنوں کنکاں کپنے واسطے باہروں بندہ نہیں اچھنیا۔ تے جنوں آپوں ہی کپنیاں پیسن، کیونکہ جنہاں کھادے ون پیزے، برگر، انہاں واسطے بڑی مشکل ہوسی۔ دوستو، میں تساں دسیا کہ پہلے ڈراٹی نہ کپنے ہونے سن، تے پھر مشیناں آئی گیاں کنکاں کپنے آلیاں۔ لیکن اے ضرور یاد رکھو نوجواناں، تساں نی جیڑی ہے نا، اے ہتھ نہیں چھٹن لگا، کیونکہ تساں ماڑے پیچھے تکنے ہوسو کھوہ، بورنگ ہے جیڑا نا، اے پہلے ہتھاں نال کھننا ہونا سی، لیکن اج کل جدید دور ہے تے مشیناں لائی کے جیڑا نا اسی کھنیا جانا وے۔ لیکن اے یاد رکھو، بورنگ جیڑی ہے، جو کچھ بھی ہونا، پیپ شیپ سارا کچھ بھی ہے، لیکن انسان نی مدد ضرور ہونی ہے۔ اسی طرح جلے کنکاں مشین لگسی تے نوجواناں نی ضرور ضرورت پیسی۔ تے پتر بیڑن جیڑے ماڑے یار اے سی نے تھلے پیزے برگر کھائی ستے ہوئے ہوسن، تے بوڑا پسینہ نکلسی۔ پچھلا دور سی سارا، جلے اے مشیناں چیزاں نہیں سن ہونیاں تے دانداں نال اس طریقے نال اٹھن ہوئی گیا، کنکاں ڈھوئی کے تے پو دانے اس طرح کڈنے ہونے سن۔ تے ایک ساڑے علاقے نے نے باوا، تے انہاں نال گل کرساں، اتھے جی تساں نی تعارف کراساں کہ باوا کون نے۔ میں جسا تساں دسیا سی کہ اساں اپنے نوجواناں کی دسنا چاہنے آں کہ پہلے زمانے کس طرح کنک کڈی نے سی۔ اج کل تے اساں مشیناں تے میں اگے دسیا سی کہ مشیناں نال وی مدد نی ضرورت ہونی ہے۔ لیکن اساں کول باوا چوہدری رشید صاحب ساڑے علاقے نے ایک بڑے اچھے انسان تے سب تو سمجھی گئے بزرگ ای گنے رہی گئے۔ باقی تے اللہ تعالیٰ سارے کی جنت جگہ دے تے اللہ انہاں کی صحت دے۔ تے انہاں کول جو اساں کو پچھنے آں کہ کس طرح لوک اس زمانے کنکاں کڈنے سن، کس طرح، کیونکہ اساں بجھنے ساں کہ اونٹھاں نا اے ہونا سی، ہونا سی، لیکن اے جو انہاں نی بازبانی پچھنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بابا، اسیں دسیا اے نوجواناں کی کہ کس طرح جنیاں نا کنکاں ہونیاں سن باقاعدہ۔ کنکاں ایسا ہن موسم اچھنا سی نا، تے کپنے سن نا، کپنے وی آپوں ساں۔ اے نہیں کہ مزدوری وی پانے ساں۔ میں گھرے نے بندے جے دو چار ہونے سن، گھرے نے کپنے ہونے سن۔ اس تی بعد پھر اساں پسا لانے ساں، پسا لائی جا گڈار لانے ساں۔ گڈار لائی تے پھر رکھنے ساں دو، پھر باری باری گانے ساں۔ اج تساں نا، کل ماڑا، پرسوں دوئے نا، تریے نا، اس طرح باری باری گانے ساں۔ تے گانے دانداں نال۔ او دانداں نال کس طرح ہونا سی؟ کہہ کہ او دانداں نال ہونا سی؟ پھلا بنائی نا۔ جی۔ تے چفیریاں کھراڑا ماری رہے ساں۔ پہلوں کھراڑا لانے ساں، پھر دانداں نال گانے ہونے۔ تے اگر کنک بہت دور ہوئی، سمجھی کہ ڈیم والا کنکاں ہونیاں سن، تو کس طرح آنے ہونے سے ادھر؟ اونٹھاں پر، اونٹھاں پر تھاسی جی، تھاسی زمین ہونی سی لوکاں نی، جی۔ اونٹھاں پر کنکاں ٹونے ہونے۔ تے پھر جیڑا نا اے دانے کس طرح اتھوں، ظاہر گل ہے، او اگر او دانے اس طرح بھائی پھلے نہ گائی نا، تے پھر اے کم کرنے ساں بھی اساں ڈارنے ساں۔ ڈاری تے پھر ترنگڑاں نال ڈارنے ساں جی، بھاویں اسے دے گائی تے بعد تے یہ ٹائم ہویا تے ڈاری اڑی، نہیں ہویا تے بڑے لے مڑی گائی۔ ڈاری ہے۔ دو چار بندے کھلنے تے نال ڈاری چھوڑنے۔ تے جیڑا بھو ہونا سی، او کس طرح بنانے ہونے سو؟ بھو دانداں نال ہی، پھلیاں نال ہی۔ بھو بنی جا، تڑ لانے سو، تڑ لائی تے ڈارنے سو۔ پھر جیڑا سٹا ہونا سی نا، او بک دانے بک کنڈیاں رکھنی نا، تے پھر او داند پھیرنے سو اونے چفیری۔ تے او پھیری تے گائی تے مڑ دانے صاف صاف کری نے۔ دانے ترنگڑا پھے مارنے سو، پھے نال صاف۔ تکو جی تساں ناظرین کہ کس طرح اتھے انسان آپوں مدد کرنے ہونے سن، کس طرح ایک دوے سن۔ بھیناں بھرا اپنے اپنے، سارے بھیناں بھرا کم کرنے سن۔ تاں ہی ساڑی مہر محبت گئی ہے نا۔ جے بھیناں بھرا کی ضرورت ہے تاں آخنے نا۔ جی۔ ہن ضرورت ہی کوئی نہیں تاں آخنے کہ میں نا میں مزدور لائی ساں، توں آسے میں مزدور لائی گھنساں۔ اس طرح چلنا کم لگا۔ اس لے بھیناں بھرا اپنے اپنے ہوندے سے، آپو وچ بھرا کرانے ہونے سے۔ تے بچت ہوئی جانی، ساڑا رزق اپنا ہوئی جانا سی گھرے نا۔ برکت ہونی سی نا۔ برکت ہونی سی۔ ہن کیاں کہ ظاہر گل ہے مشیناں آئی گیاں، جتنا ہن ہوئی گیا مشیناں اتنی۔ بڑی، سارا مشیناں پر کم تے چلنا۔ دوسرا اج کل جیڑا نا اساں کنکی سپرے مارنے آں، لیکن اس لے کس طرح کام مکانے ہونے سن؟ اتھے یار سپرے ماری کدے نہیں سی، باقی نہیں سی کوئی سپرے ہونی ہے، نہ ہیل سٹیا سی، نہ یہ دیسی ہیل بانے ہونے سن۔ دانداں نا، منجیاں نا، بس بکریاں نا دیسی ہیل بانے۔ کیونکہ ہن تے ظاہر گل ہے سپرے وی آئے گی، فلانا جی، نہ، نہ۔ دانیاں چ جیڑے نا گولیاں سٹنے سن، تے او انہاں دانے کس طرح ٹھیک رہنے سن؟ او یار دانے اللہ ہی بہتر جاننا۔ میں تاں بعضیاں بڈیاں دریکاں نے پتر بانی ہونے سن، بعضیاں کول سن بانی، سارے ٹھیک رہنے۔ مہینہ ڈیڑھ دو دو مہینے ہونے، دانے وی والی ہونے سن لوکاں نے۔ ہن دانے ول ہونے نے، دانے تھوڑے ہونے۔ کیونکہ ظاہر گل ہے مشینری آئی گئی ہے تے تھوڑی جی اس نے ہوئی گئی ہے، لیکن تکو کہ اساں دوائی وی سٹنے آں، سپرے وی مارنے آں، تے لیکن پھر وی اس طرح نہیں، او اس دوائیاں اساں گولیاں سٹیاں ہوانیاں۔ گولیاں۔ کرنے آں نا جی۔ تے فیر او اے جیڑا نا اساں صاف کرنے، آٹے نی چکی وچ دینے آں۔ چکی دینے آں، مڑی سکائی اوڑنے آٹا وی۔ اسے نی وجہ جیڑی ہے نا، اگر میں آکھاں تے بیماریاں پھیلیاں۔ ہاں، اسے نی وجہ سے بیماریاں۔ کیونکہ میں اگر پچھلے بابا ہور جس طرح بابے نی کافی عمر ہے، جس طرح تکی سکنے اونٹ چرس وغیرہ سارا انہاں کم کیتا ہوا ہے۔ ہاں، ہاں، گھنی تے میں کٹھے لدنے رہے۔ تے لیکن تکو سکنے ہو انہاں نی صحت کس طرح، کس طرح اس زمانے دے، لیکن اج کل نوجوان جیڑے 18، 19 سالاں نے، انہاں کول آخو تے پتھر وی جیڑا نا اس طرح نہیں چائی سکنے۔ لیکن او نوجوان بازو گیری، کبڈی، ہر چیز کرنے ہونے سن۔ کیتی ہے نے، باہاں وی پوڑیاں نے لوکاں۔ ہاں، تے لیکن اج کل نے تک لوک، او میں گل کرنا، پیزا برگر آلا حساب ہوئی گیا، اساں لوک کھائی کھائی اساں وی، ہاں، اے سیاں نے تھلے لیٹی جیڑا نا اپنا سارا کوئی نظام ختم کری گھندا۔ لیٹی لیٹی دفائی گیا۔ اولا لوک باہر ہی ہونے سن۔ او یار کتھوں بوٹیاں ہیٹھی رہنے سن۔ صحیح گل ہے، بوٹیاں ہیٹھی لمے پے رہنے سن، کم چلنا رہنا سن۔ ہن ہی ماج زیادہ ہے ساڑے نال۔ ہن اے کیا بندہ ہن بانے رہی نہ تاں اپنے دل گھٹی جانا۔ ناظرین، تساں اک بار جیڑیاں اکھاں بند کری کے تصور کرو کہ کس طرح لوک ہونے سن، کس طرح محبت ہونی سی۔ تے اے جیڑیاں نا چار دیواری والا کونی سن ہونیاں دروازے۔ نہ، ہی کھلا حصہ تھا۔ اے ساری زمین آ، لوک سکول پڑھنے ہونے سن، بچے ہی سن، ایاں اپنے آڑی پر بونٹے لے جانے ہونے سن۔ کھلا اندر بیڑا وچے، وچے پانی پینے تے وچے جنڈ سی لگی، لوک بیری شیری کھانے۔ سنا ناظرین، میں تساں بائی ہوراں کہ اساں اج اپنے گراں موڑا رپیالے اندر ہاں، پنڈ کلان نے۔ ہاں۔ تے تساں دسنے آں کہ تکی کنو والا نہ دیواراں ہونیاں سن، نہ کچھ ہونا سی، کوئی چوری نہیں سی ہونی۔ نہ کوئی ڈاکو ہونا سی، نہ کچھ۔ کتنا پیار محبت سی، کتنا اتفاق سلوک سی، لیکن اج تکی کنو نفرتاں۔ میں اکثر گل کرنا ہونا کہ جتنے مکان ہوئی گئے مضبوط، اتنے سارے دل سخت ہوئی گئے۔ دل سخت ہوئی گئے۔ اے تک نہیں بھائی، ایویں کنکاں اساں گانے اساں بھیناں بھرا اک دوئے غرض ہونی سی، نہ سنگ مانے بس لگے۔ ہن خون ہی پتلے ہوئی گئے۔ اللہ معاف کرے۔ نہ ہن تے اللہ معاف کرے، کچھ عرصہ ہور ہوسی، اللہ نہ کرے اس طرح نہ ہوئے کہ قبراں وی جیڑیاں نا مزدور بلانے پیسن۔ لیکن اس دے رہ تکی کنو بابا جس طرح گل کرنے کہ کنکاں، لوک محبت، پیار، اتفاق، سلوک ہونا سی۔ اج ہے، اک دے تساں گانے، اک دے میں گانا سا۔ دوے دے دوا، تریے دے تریا، چوتھے دے اپنے اپنے اک دے دو دے پانچ چھٹی کری ہونا، پھر وی اک دے سے وہ گائی رہا تے میں گا۔ باری پر۔ اج تے اللہ معاف کرے، جدھر لوکاں نے تکنے بھراؤ نا مکان تے ادھر ہی پونا منہ کری ہونے۔ ہور کچھ نہیں تے اس نے گھر پو تے جانا۔ چلو جی، دعا ہی ہے، اللہ سے دعا ہی کری سکنے ہیں کہ اللہ تعالیٰ وہ جا پیار، محبت، اتفاق سلوک اسیں عطا کرن۔ تے سارا چینل اپنا دیس، تساں نا اپنا دیس ہے، اسی سبسکرائب کرے، ویڈیو لائک کرے، شیئر کرے۔ انشاءاللہ بہت جلد نئی ویڈیو ملساں، تب تک فی امان اللہ۔ ہن جنوں پتر بینے ہو، جنے جنانیاں کرو تیار، جنوں آپو ہی کپسو۔ کہ میرا ایاں تے ہتھ پھیرو، ڈرنے ہو، میں گولی تے نہیں مارنی۔ تے تساں تکی سکنے ہو، دعا کرے اللہ تعالیٰ انہاں نے ساریاں نی محنت توڑ ڈاؤن، جنوں کنکاں آپ ہی وڈنیاں پیسن۔